السلام عليكم ورحمة الله وبركاته. كسر لو هذا تشانل في الله هيلث اوف سوماليس اما سعافيمات بصوماليدا ما انتو حن مرتي كل هاي ومعفيفة ان او يدنا يوتيوب تشانل ان هاي ستا هاي انتوين كان اد هده وغو في عن هده وتدي يدا اشتار حدونتا وحن الى لين اينا متر اينا كلا فقنا هاي ومعفيفانا وحي قبتا سنكا اي وشي جي صوت دبولتي ما داما اي ما هي ريها رقب سنتا هاي ومعفيفة اما سامية ولا يسو كان شايف محاك شاقيسا مهاسنت هايان وحن كشقي عفمت كدقمة ده هذا هان وحن إن عفمت كدقمة ده وحوي يعني حرير كده حياة دتك دقمة ده دجن إيه عفمت كوين دتك عفمت كدقمة ده لودر يال لها هذا يختار بعد يختار اللوجو دير لها هذا يدا وين قري وبهني هنا ما مشي هذا اللوجو دوين لها إن دتك سكوتر دتك اللي دوين ده يردو وين تبي سكوتره aan waxaan kala oon hadda rabaa inaan takhasus qaato nutrition and higher education and in badanna ku soo dhaxjiray nutrition kama nafaqooyinka aan muddo aad u farqadan aan hadii noqoto xagga cuntada in karinteeda iyo habaynteeda waxyaabaha iyo hadii noqoto ba in xaan xiro cuntada ku jira faa'iidada ay cuntadu leedahay iyo sida cuntada loo habka weyga u cuni kartid iyo sida u diyaarin kartid oo saxda caafimaad ku jira ما شاء الله كل ضياء شهر لا ده رنتي هذا وايو هدا إلا إن بدل ما أنت نقاني هاي سامية وقف حق عن هذا هذا وهو في الفرن إيه علمي هذا رنتي علمي هدا وباهن إن هاي لا لا فريس تويان أو ضدي هدا سلا سكر وهو فريس هدا أديك واحد دنا إسلام رهان ترى نيرسيس أحد دنا مفاهي تخصص كوسي ترسانة نفقوين ك مركا حد نقول شيء كرتا نفقوين يصير أكل بحان نفقوين كحب أكل بحان شم aan midow xawayaan carbon hydrates ka carbon hydrates somalida lagu dhama hayta hay wal yara adag tahay laakiin waxyaabaha daqiiqa ay ku jiraan ama waxa istijiita ay ku jiraan daqiiqda kamida baasta kamida briska kamida aan roti ay waxyaabaha sidoo kale kamida carbon hydrates isaga midow laba kala ah mid natural ah iyo mid kale laga sameeyo hadhuudada marka cunto kasta ku jira carbon hydrates runtii xitaa khudradaha qaar kood dadku helaysa meel walba ku jira laakiin isagii baa laba u kala baxaya aan iyo waxa kale oo ka mid ah proteinka aan proteinka intii sababna waa mid ka xoolaha iyo ka dhirta labadaas ay u kala baxaan aan waxa kale oo ka mid ah fatka ama difanka oo isaguna u baxay u kala baxay ka xun iyo ka fiican aan waxa kale oo ku xiga in mineralska iyo vitaminada aan oo intooda badan laga helo 99% laga helo khudradaha aan cunayno cuntada aan cunayno aan marka laga rabo vitamin D ga kaliya ta oo isagu cadceeda iyo kalluunka waxa saas ku xiran iyo omega 3 iyo waxa la mid ka ah aan iyo waxa jirta group yar oo iyaguna mineralka iyo vitaminada ka sii hoos baxay oo jirku in badan aan u baahneyn oo loo baahneyn inaad supplement ahaan u qaadatid ama kaliin ahaan u qaadatid aan marka aan cuntadii ayaa ma sax u kala baxaysa nooc fiican iyo nooc xun ha wax ma nooshay ka tamha ilin waxaan iska cunaa waan afurra ilin hadda waa bil ramadaan baa lagu jiraa in waa in badan baa laga joon waxa cidii hadda soo mi karta in maxaa xun maxaa safiican cuntadu sidabay ahay maxaa samaynaa bishara wal hadda wax muhiim ah qofku wuxuu calooshkiisa ku riday inuu ogaado laana jirku in badan buu soomaayahay inta soomaan tahay oo dhan jirku wuxuu soo celinayaa oo isticmaalaya energy gu xafitay aan ina ciib xafada yani jirku intu safe gareystay oo inta badan beerka ay ku safe gareysa aan energy gu jirku safe gareen waxa jirkeena ka muuqda runtii baruurada in qoto ama arag ahaan baaday noqoto ka ayu jirku markaa soo celinaya oo gubaya oo isticmaalaya maanta dhan caloosh way qadanta deefshiid oo qadanta way qadantahay marka maadaama ay deefshiid ay qadantahay aan oo madragtay ay gaashoonis maanta dhan muhiim waxa ah marka in calooshi lagu rido cunto duxle oo in ahna iskonsom ama naacim ah oo khafiif ah oo jilicsan calooshi uu naacim ah marka aad afurayso haa laana waxa weeyaan wadagtahay in ayaan dhaqtariyan in calooshi waxa haysta cereal kala duwan ay cereal kala duwan ay cereals maanta dhan waxa ku dhacaysa derbiyada caloosha waxa ku dhacaysa gaajo badan baa ku jirtay haddii marka cunto khaldan ku jirtay ku cuntada ku ridid waxaad kordhinaysaa xitaa in cereal inuu sii kaco ama acid sii kacdo oo dadka gaaska qaba oo kale ku haa ay dib ku keento marka dareemi kartid labdilaa in caloosha ku fuureysa feedhaha ay dadka erayda nuru xanuunaya aan hadal xitaa cunto khaldan cunto ayna fiberka ama fiberka waxa loo yaqaan ku jirin waxa kugu imanaya marka ayna kugu dhaco constipation ama caloosha ku istaagto aan dehydration inuu skin ka ku dhaco jirka ku dhaco waxay saameyn kartaa kelyahaaga beerkaaga in consciouskaaga xitaa arag yani way of adu fikiris maskaxdu u shaqeynaysa waxa soo dhan
فصبي مهمة هاي إن أتمرك عاد إلى لست. مكتب هيدريشك وأمرك وهذا البيوه أي كوية هذا مفقو هذا قلاله. مركب حيالها سؤال محن محن كيف هو تيجي دارنا مساحة وتعرض نتوصي دارن طاقن توين كواحد حن يا واحد هاي. إن عندنا كرت وإنه أجي دارنا وحيس في عني وحي حن يا فور يرو نكسن أو فضط أو ما دركتين نفقا نكتب جدا. إن نفقين كيس قديم هين عف ما كنا وفي عن أو شركة ما تحب قديم هين. وإنه أجدنا لكن واحد كم هي مسوي حصلنا عنتو إنه وضعنا قناة صلوات ريم وإنه وضعناها لكن إن أجانا محل مهم أو عنتو بكرة سدي بكرة كنا وصاميسا إن وهم حي عف ما درده أي كاني كرتو أو أي بكرة كنا أي كاني كرتو هذا واحد مهم قفكو إنه كل أجدا عنتو دحني عنتو في عن عنتو في عام حكم ده إن محاكل بروتين كنا قرينا كده ده شكل درد خاصة بين سدي وحياة على مثلا هذا حوله كعني سنا كلهم كنا كده ده شيء إن يهلك الدفن كأنا اللهين بين سيد وما وهم حي ما والدجرها كله دجرها كله دجرها بروتين بدن بكون شر دجرته بروتين هذا فربنا بكون شر لكن قارقودنا وحيكون فيهن غاز فربنا بليهن ده غاز كله كله ده كرا نك طريق الله كرسن لها لو شيء جدا هذا سؤال إن حالها لو حقوم هي مسكلون كا وكلون كوي حتقن كوي ما جفت أي سير إن هذا اللي بده حكوا شر أيديان طي وحب بدن مينرال فربنا الله مينا إن حالها أنا إن هلي بكنا ضيفت إن دفن كله هينا لفها لهينا برور لهين إن لوجود داله هذا إنه قد كارب إن هاي دراسك إن بريسك باسطة ذا إيو وحيابها دقيقة على قسم يدل ليس كدايو لأن وحوي وكويك إنرجي دق دق بوشرك واستعماله يا سكر فربضن بكوشرته إن وحين كاني كران على ذا أدف ربضن إن أوفر ويت بكاني كران فهاي كاني كران إن ديفشيدو أردن خلخشو توتالي بريسك عادي يعني إنه وحصو إلو كين ها ولما بريسك صن بضن بولاية هاي وحلا إن أورجانيك أرسنال بولاية هاي وصن أو دق كتشيتة إن لكن بالعكس كده حكوا بدلي كنا عنتوينك هول جرين كلر دم هول ويت كا وحويان قمدي يهرولكي وحبيل لم يكها ولكن لسكوشي ذي قلفتو ذي يبوشي ذي وحولا سوتا لسكوشي ذي وحنا كوف في عينهن فيبر كما فيبر كحلى رب أدو قري ويهن وعلاش دفشي دو في عن يتدا لبعض الصخور تقير وضدكم أنت معان كلن وفي عن تهاي إن هذي نقطة دفن كدفن كحول في عن حويان أوميجا فات أي سيرس كحلى رضا أوميجا ثري سكس يناين كوكلا بحه إن أدرتا يكلونكا لقي حلو إن مك السري ده هذي اللي أجو السري درت هذي اللي أردنا السري ده وحول في عن أوليفتا أو إن بيور كأ، and خاصة ما هي الأورجانيك هذان، لكن واحد مهم بيور إنه يهاي أون صن بدن اللي هاي، لكن داسدها يشري كندا ووين الصمارة صار عقدها ووين قريها صار كتاعي، والسريدة فيك أون صح هاي كروستر فربضنا كيانية، وحلاقي يا بنت كروستر. وين حقيقة يا سريدة إني كاتي مترتي أتى. ها، وحكو صوران هذا دونان أوليف بحكو صوران، وحكو صوران إن حسيد أم وحكو صوران دير إن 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 ما كتاعي إن سان فلاور كله، وحباس أرنتي في عن يا كو صور لكن ما ريالي سليد كبضاني 500 مللتر متر تسليدها في يعني عقدها موينه واحد يعرف فيك مركي نقطة إن إن محن كده مينرالي ده إن فيتامين ده قفكو مبه هنكين إنه عنا حدي وخضرة ده تمعان يتدرت أخطر كلا بده كده داله وحفر بضن لقي أولي منه وإلى عليه وبرتا طريقة الله عنايا الشيء والباء انت ان لك بكوتشرت قلنا فقاه شيء والبوح الوعبر بقول ملي جرام بقول كم ملي جرام شفت الحوق بها النيوتريشن كشيء والبوح امانه يوجرك اف عاد ولا هي بقول ملي جرام دافو بركا ان قف كل الاوغادو ويا خضرتها تشرك وفيعن يكونوا في عينين ان يحلدها ما تدوين او قادني ام عذر رقبه وكلا عنتين كو قادن كرا مور عنتين كو قادن كرا لس انو كل اوغادا ايام هيما تاسنا باب 10 دير فربدن ويا لكن بشر رمضان هذا اهان مدام ان كهل ان رمضان تي افرك اي محجرك وفيعن هرتكو waxaan ku dadaalayna in wax la sheelis ka deeno sambuus bur aan mashmash wax kasta oo saliid lagu sheelo taa kale ma fiicna yes aan hadii noqoto sharabada qasacadaha sharabada ku jira magta ma melamka iyo liin orange iyo xabi markaan yarreen aan jiclaan jirnay in la iska daayo waa muhiim sawta flavor iyo sonkor uu weeyaan ma aha waxna faqada ku jirtay inaa smoothie oo xiba ka bidan ila mirta la qaatay smoothie samaysa shiidatin ayaa fiican إن ما في نقطة إن قفكي أنا كمر من سامبوسي وحوالي بدي إنه هول جرين قصة بدقيقة هم دول قفين كنا كده بتاع أو قفين كنا أو نشيل ما شاء الله طبعا خلي هذا واحد بدل ما نفعيدني فيديو ذا كلام أكيد أنا أو أي فاهم مو قال إنه قط سيدور تسامية إن أنا سأقوم عفيفة سيدا يأكل هاي عنتو يأكل دونيهم ترى شو عارف